الليمود زبال كل شيء فلو زقبر زنبرة ناي بانك سيستمي نالبات 10 عامات كون خليو استوسنة زلنا ناي ستوك ماركت كون خليو ناي كريبتو كرنسي كون خليو استوسنة جنزبناتي كأمت قلو يخلي يجيب له عينت سيستم يزقل زوم سرقت زبالوش كاميرات قال تكملوا بعينت من قد سلزخون زياتهم أنا أيمر صومين because at the end of the day as my family مالتنا عقادكم دمخركم كمتي أنا وحس دسمعني نجر إيو بجمرة كنت شحنت شعاتن كوز أولو which is Bitcoin كوز أولو blockchain زبال سيستم خا أب إنترنت أب نفسه كفهم زعلم زلو كمبيوتر ريزن كأساس دسرح دأمبر بزخون أكل إيديت زجبر أو كم كالكوليتر للصحف سلام أنا هابلي كم يتقولوا سلام كتلو بعد بورتصفاي ميلي توتو كاب توتو تريدز مساهم على بارت 6 كلمة وفري زاد النقحاتيو لومي بفيديو أكترونيكم التمهنيات كأ مناتو كلمة حجي ناتكم ناي investment ممهران يكون or professionals يكونوا ناي investment advisors يبقى مخم زي فلتو أقداسي حبريتا أقداسي فلتات زباكم سلازغونا يو so لأنه حسنة إذا أكل بفيديو زي ترى أخذ من رأسي أبرزنا إذا فيديو ريهم مهم زمت أخوم إذا فيديو normal سبات تسألوا أيكون if you are normal it's okay what I mean average نزغون سبات إذا فيديو نتي أب أوروبا كندا أمريكا زنبر محبر سبناتنا زيادة مصنعات جيرو كابستفراليو إنفسترات بزرقكو حساب تماغيلو استشرح فيديو مالتيو so مبقس حسابناتنا انتاي مبقس حسابناتنا مبزعتو هاجرات أبزن أغني مزتوسكون بتعامي ناي تاكسي هاي زخون السيستم ألو أبزناتنا محبر سبكا زيادة بزعبا investment بزح يمهار ألو بزح سب invest يقبرالو but مئتاود أمبر أوات أصا جن بزح ملختي ويون بزح حبريتا يوهاوي يلن so تأتيخا على داناي تاكسي 3 جزء 4 جزء هذا إنفستر تاكسي نخفلي كده الله مجموعة جنزب ناتو ريسكي جبرالو تعدان خالتو لحر جنزب مسرح خا نخوص خا at the same time كاب ناي أتاو تاكسي ناي وزا تاكسي and سفلاليو ناي ويلز جينز بحالو كان ناي هفتي ناتكا كاب ستوسن ناي average بحال ناي شيشاليزم محبر السب سلزوا السقة طبعاً خا كسب 39 زغون person عدد تاكسي زغون محبر السب كم زلنا بزرقبكو حبريت استمركو سفيديو مال سو انتينا نقبر زلنا ايو اجي ابناي شيشاليزم كون خليو ويون ابناي حدا سلطو زبال محبر السب جن كا اب شيرين كوين زنبر محبر السب at the same time كا تاكسي بتعمي لعول زخونة جدا أبز أو تهجرات تنبرو تهاليكم زفيديا قداسي نعهم حدا كلاي لالي سوساشح زخون أتاوها لكم بفلاكا إنفستيجيركم لالي سوساشح زخون أتاوي ترى كتجبر تغييلكم دن الفيديو نعخاتكم أزو قداسي long term نايلومي حمش عمت 10 عمت انت رأى لعلي سوساشح زخون أتاوي جين كجبري انت بت جين تجبر كوخا جزاخ جزئي or a lot of مسائل كانت يلكم تحسبوا اللي يخون إزي مفلات أقداسي كوني so أتي ناي financial markets بحال وكا ناي قطب عالم كم يكون مسرح بحث يرو زجال سألكم كوني سناي ناي تمرت جزية مالتي أدميو إزي part 6 أبزع على فعل مش فيديو سريع له مسرتاوي بسبها الملكه so إزي فيديو ناي موداتا فيديو كون العلامة غا برجز أبزع فيديو زي بزكافلكم كوني ونزح على فعل مش فيديوهات كساليكم لصنعه مغنيات مالتي so imagine مجمريا أبزع حج وان كلتا زير راخبو علامات طلو ساتهم كا ناي بانكس علامات أبناي سنوت طبعا أنزارب زلا ناي كريبتو كرنسي عالمي بانك ناي بانكتات عالم ناي سنترال بانك عالم ناي كريبتو كرنسي عالمي مالتي so أبزع حلف حمش فيديوهات بزجلتنا يا مسرات انت العتريهمو الليمود زبال كل شيء فلو زجبر زنبرة ناي بانك سيستمي بانك تدليهم جنزب يوسخو تدليهم قصري يوسخو لك تدليهم جنزب كفريز جبرو تدليهم كأبزخونة جزء يحليفهم ناتك داتا ويكا نتناتك أتاول وسأناتك مثال ساي أكل كبو يخلو a lot of things بانكس ملو بملو أبتن سخات سيركاتهم سو جنزب كنترول علو باور علو حيلي علو ويكا ناي مكوزو صار سلطان علو مالتي and then
بانكس أب ولك سباتون أبنا بابرانات كون ما تري جبريم عسرت عمت سريح خاونسي جنزب ناتكا مخانو تراجع جز أي تخيل نخا because they control السيستم قاعد رويهم بوشتي خا فلا بزح جو أنكم قاعد ريولا أدم حجي سب application قال مسرح ويب سايت مسرح كبير مثلاً but banks normal application يمدك كم أب application كاو لك خم calculator كل زر مسح في رأيت لك that's how banks works or bank خمي كم صور مالتي نسيت رأيون أيكونن bank ذات ناي tax systemات يحليفهم ناي مهاب سلطان له زي زغون ناتكا فقان زي زغون ناتكا privacy أبجمت كيتو ناتكا ملو دوكيمون print كيرو ناي taxi يحليفهم هبومي أوكي زي ناتكا فقان إنان بزلنا زعبا taxi كون أنزل ግን ብዛዕባ ፕራይቬሲ ዝበሃል ነገር ግን ኣሎ እዩ ዝኾነ ኣካል ናትካ ፕራይቬሲ ክጥሕሶ የብሉ ስልጣን ስለ ዘለዎ ወይ ከዓ ሓይሊ ስለ ዘለዎ ጥራይ ማለት እዩ ዝሓለፈ ነዊሕ ዓመታት ወይ ከዓ ኣብዚ ናይ ዝነበረ ትራዲሽናል ዝበሃል ባህላዊ ዝበሃል ሲስተም ናይ ቁጠባ በዚ መንገዲ ክንከይድ ፀኒሕና ደን መን ክመፅእ ነይርዎ the cryptocurrency ወይ ከዓ cryptocurrency ዝበሃል ዓለም ክመፅእ ነይርዎ እዚ ናይ cryptocurrency ዓለም እንታይ እዩ መጀመርያ ናይ cryptocurrency ዓለም decentralized እዩ decentralized እንታይ ማለት እዩ መንግስታውያን ዝኾኑ ትካላት ንዝኾነ መንግስት ናይ ዓለም ይኹን ንዝኾነ ባንክ ናይ ዓለም ፍቃድ ዘሂብ ዓይነት ሲስተም እዩ ስለዚ ብዛዕባ ገንዘብ ብዛዕባ ሃፍቲ እንተዳ ተሓስብ ተሃሊኻ ብዛዕባ እዚ ዲሰንትራላይዝድ ዝበሃል ዓለም ኣርቂካ ይዕሚካ ዘይምፍላጥ ትዕሽነት ጥራይ ኮይኑ ክተርፍ ዝኽእል ምክንያቱ ደቂ ሰባት ንዝሓለፈ 10,000 ዓመታት ዝኣክል ክሳቅይውሉ ዝፀንሑ ሕማም ተሃልዩ ናይ ባንክታትን ናይ መንግስታት ስልጣን እዩ ክሪፕቶከረንሲ ሄይስ ገንዘብ እንታይ እዩ ገንዘብ ማለት ናይ ደቂ ሰባት እምነት እዩ ገንዘብ እምነት እዩ ብተዘዋዋሪ መንገዲ እምነት እንተኮይኑ ኦኬ ናይ ደቂ ሰባት ብውልቂ እውን እንተኾነ ከኣምንዎ ዝኽእሉ ገንዘብ ንስራሕ እንታይ ንስራሕ ቢትኮይን ንስራሕ ኢሎም ማለት እዩ ቢትኮይን ስነ ሓሳብናቱ ክርዳእኩም ዘለዎ መበገሲ ስነ ሓሳብናቱ መንግስትታት ዝበሃል ሲን ኣብናትካ ፕራይቬሲ ኣብናትካ ኩሉ ነገር ፈቲኻ ኢኻ ትገብሮ ኣብነት ገንዘብ ኣለካ ብቢትኮይን 1 ሚልዮን ኣለካ ንበል 1 ሚልዮን ተሃሊካ ፈቲኻ ኢኻ ንስኻ ከም ሓደ ዜጋ ሓላፍነት ተሰሚዕካ ኢኻ ታክሲ 1 ሚልዮን ኣታውለኒ ታክስ ግበሩኒ ትብል ማለት እዩ ዘይከይኑ መንግስታት ወላ ሓደ ክገብሩ ኣይኮልዮም ኣብ ዝኾነ ዓለም wherever ገንዘብ ብቢትኮይን ትራንስፈር ክትገብር ትኽእል ኢኻ ፔመንት ክትፍፅም ትኽእል ኢኻ ትነብር ትኽእል ኢኻ ኦኬ ሶታ ክገብርዎ ነይርዎም ሬጉሌትድ ክገብርዎ ነይርዎም ስርዓት ክትሕዝዎ ነይርዎም ነዚ ሲስተም እዚ ብኸመይ እንዳቀባጠሩ ብሓይሊ ይኮኑ ንቢትኮይን ብሓይሊ ይኮኑ ብሓይሊ ንቢትኮይን ብፍፅም ተኣምር መንግስታት ይኹን ኦር ናይ ታክሲ ሲስተም ናይ ዓለም ክቋፀሮ ዘይክእል ሶ ብምቅብጣር ግን ንክሪፕቶከረንሲ ሰባት ከም ዜጋ ከም ሓደ ዜጋ ሓላፍነት ተሰሚዕካ ግዴታ ሪፖርት ክትገብር ኣለካ ዝብል ሕግታት ክትኣቱ ጀምቢሮም ማለት እዩ ዳስ ሕጂ ክልተ ዓለም እዩ ሓደ ዓለም ብዘይ ፍቃድ ናትካ ናብ ታክሲ ይኹን ናብ መንግስቲ ሪፖርት ይገብር ሓደ ዓለም ከዓ ኩሉ ነገር ብፍቃድ ናይ ሓደ ሰብ ይካየድ ዘለዎ ተዘይኮይኑ ንመንግስቲ ዝኾነ ዳታ ኣይንህብን ኢና it's open ገንዘብ ናትካ መንግስቲ ክሪኦ ይኽእል እዩ ቢትሮ እዩ ልካ ከምዚ ግላስ መስትያት እዩ ገንዘብ ዘርኢ ግን ናይ መን ምዃኑ ገንዘብ ዝኾነ ሰብ ክፈልጦ ይክእል እዩ ሶ ሕጂ ነዚ ዓለም ብዝምፍላጥ ብዙሕ ገንዘብ ሴፍ ንክትገብር ይሕግዘካ እዩ the reason is ዝነግረኩም ዘለኹ ምክንያት ሓደ ሰብ እንተ ደኣ 4 ቢትኮይን ገዚኡ 2022 4 ቢትኮይን ማለት ፍርቂ ሚልዮን እንተ ደኣ ተመፂሉ ቢትኮይን ከይሸጠ ከሎ ገና ቢትኮይን ኣይሸጠን ዘሎ ከይሸጠ ከሎ እንተ ደኣ ናይ ፍርቂ ሚልዮን ታክስ ክትከፍል ኣለካ ሃፍትናትካ ፍርቂ ሚልዮን ስለዝኾነ ታክስ ክትከፍል ኣለካ ተባሂሉ ታክሲ 36% ዝኸፍል እንተሃልዩ ሕጂ ኣብ ቢትኮይን እንተ ደኣ 60,000 ወሪዱ ሃልዩ እዚ ሰብ እዚ ኣታዊ ከይገበረ ታክሲ ንክኸፍል ይግደድ ኣሎ ይትሕቶ ኦር ዝኾነ ዓይነት ኣብ ፋይናንሻል ማርኬት ኮሚዲ ይሰርሕ ሶ ደን እዚታት ንኸይጋጥመካ ኣዝዩ ዕሙቕ ዝኾነ ፍልጠት ብዛዕባ ክሪፕቶከረንሲ ምህላው ሓደ ካብቲ ስልጡን ዝበሃል ሰብ ማሕበረሰብ ዝገብሮ ነገር ብዘይ ዝኾነ ናይ ትነብሮ ዘለካ ሃገር ሕጊ ከይጠሓስካ ማለት እዩ ኦኬ ሶ ሎሚ ኣነ ንዝመፅእ ዘሎ 5 ዓመት ምናልባት 10 ዓመት ክኸውን ይኽእል እዩ ዝተወሰነ ዘለኒ ናይ ስቶክ ማርኬት ክኸውን ይኽእል እዩ ናይ ክሪፕቶከረንሲ ክኸውን ይኽእል እዩ ዝተወሰነ ገንዘብ ናተይ ክቐምጠሉ ይኽእል እየ ዝብሎ ዓይነት ሲስተም ዝገልጸልኩም ዘለኹም ሎሚ ብሓደ ኮይና ናይ ክሪፕቶከረንሲ ሃርድ ዋሌት ብሓደ ክንገዝእ ኢና ኦኬ ደን ኣጠቃቅሙ እውን
ኢንፎርም ዝገብረኩም ከውን ናይ ባንክ ዓለም ኣብዚ ሓለፈ ዝገለጽና ክንገድፎ ኢና ናቢና ክመጽእ ናብዚ ናይ ክሪፕቶ ዓለም ክንመጽእ ኢና ክሪፕቶ ከረንሲ መበገሲ ሓሳብ ናቱ ቢትኮይን ኢለኩም ኣለኹ ቢትኮይን ከዓ ዝኾነ መንግስቲ መን ኣይናይ ውልቀ ሰብ እንታይ ዓይነት ገንዘብ እንቀሳቀሳሉ ክፈልጦ ይክእልኒ ብዘይካ ከም ሓደ ዜጋ ሓላፍነት ተሰሚዕካ ሕጊ ናይቲ ሃገር ከተኸብር ስለዘለካ ኢኻ ሪፖርት ክትገብር ዘለካ ንዝኾነ ይኹን ታክሲ ይኹን ንዝኾነ ይኹን ተኣዛዝነት ማለት እዩ ክሪፕቶ ከረንሲ መጀመርያ 2009 ክወፅእ ከሎ which is ቢትኮይን ክወፅእ ከሎ ብሎክቼን ዝበሃል ሲስተም እዩ ብሎክቼን ዝበሃል ሲስተም ከዓ ኣብ ኢንተርኔት ኣብ ነፍሲ ወከፍ ኣብዛ ዓለም ዘሎ ኮምፒውተር ርኢ ዝንቀሳቐስ ዝሰርሕ ዳ እምበር ብዝኾነ ኣካል ኢዲት ዝግበር ኦር ከም ካልኩሌተር ዝፀሓፍ ቁፅሪ ኣይኮነን ኢንክሪፕትድ እዩ ሶ ሕጂ ነዚ ናይ ገንዘብ ምትሕልላፍ ግን እንታይ ኣለዎ ነፍሲ ወከፍ ቢትኮይን ነፍሲ ወከፍ ሓንቲ ገንዘብ ናይ ክሪፕቶ ከረንሲ ናይ ባዕላ ቁፅሪ ናይ ባዕላ ኮድ ኣለዋ እዩ ካብ ሓደ ሰብ ናብ ሓደ ሰብ ተመሓላሊፋ ታናታ ፓስወርድ ታናታ ኮድ እውን ያናባ ተሓልፍ ማለት እዩ ኦኬ ታናታ ብሎክ ትራንስፈር ትኸውን ማለት እዩ ኣብ ናይ ሓደ ሰብ ትተርፍ ኣይኮነትን ኦር ናብ ናይ ሓደ ሰብ ትራንስፈር ክትገብር ከለኻ ካብ ጁባይ ናብ ናይ ካልእ ሰብ ጁባ እንተ ተመሓላሊፍና እያ ኣብ ጁባይ ኣይትተርፍንያን ሙሉእ ብምሉእ እያ ናብቲ ናይታ ካልኣይ ሰብ ጁባ ትኸይድ ማለት እዩ ሶ እዚ ናይ ክሪፕቶ ከረንሲ ሕጂ እንታይ ኣለዎ ክልተ ዓለማት ፈጢሩ ኣሎ መጀመርያ ካብቲ ዘመናዊ ዘሎ ናይ ክሪፕቶ ከረንሲን ናይ ባህላዊ ዝነበረ ናይ ባንክታት ሲስተም ሪና ሕሪኡ ኣብ ናይ ክሪፕቶ ከረንሲ ምስ መፃና ከዓ ክልተ ነገራት ኣለዉ ንስኻ እንታይ ይበሃል ሴንትራላይዝድ ዝበሃል ዋሌት ኣሎ ሴንትራላይዝድ ክንብል ከለና ሄይ ክሪፕቶ ከረንሲ እዚ ትገብርዎ ዘለኹም ርትዓዊ ይኮነን እዚ ዓለም ክትኸዶ ዝፀንሐ ሲስተም ከምኡ ይኮነን ሶ ሴንትራላይዝድ ዝኾነ ዋሌት ኢና ክንጥቀም ዘለና እዚ ማለት ከዓ ገንዘብ ትራንስፈር ክትገብር ከለኻ ብፍቃድካ ነቲ መንግስቲ ይኹን ንናይ ታክሲ ይኹን ንዝኾነ ሴንትራላይዝድ ማለት መንግስታውያን ዝኾኑ ትካላት ኣለዉ ክሪፕቶናትካ ነትናትካ ቢትኮይን ከውኑ ነትናትካ ክሪፕቶ ከረንሲ ሴፍ ክንገብረልካ ግን ኣብ ናይ መንግስታዊ ትካል ጅብኑ ማለት እዩ ሶ ገለ ካብዞም ሕጂ ውሑሳት ዝገብሮም ነገራት እንታይ ምሳቶም ናይ መንግስቲ እዮም መን እዮም ሒዞሞ ዘለዉ ነትናትካ ገንዘብ ትፈልጦ ኢኻ ልክዕ ከም ባንኪ ጌርኩም ሕሰብዎ ቢትኮይን ዝበሃል ገንዘብ ኣሎ ነዚ ገንዘብ እዚ ከዓ ልክዕ ከም መንግስታውያን ትካላት ኣለዉ ሄይ ቢትኮይን ገዚእኻ ኣለካ ቢትኮይን ኣለካ ኣምፃዮ ንሕና ክንሕዘልካ ዝብሉኻ ፅቡቅ ነገሩ ነቲ ቢትኮይን ንስኻ ትህቦም ክውስኹ ይክእሉ እዮም እዞም ትካላት እዚኣቶም እንታይ ጥራይ እዮም ዘብሉ ጥራይ ሓለውቲ እዮም ብሓፂሩ ገንዘብ ናትካ ኣብ ናይ ካልእ ሰብ ሳንዱቕ ወይ ከዓ ኣብ ናይ ካልእ ሰብ ሳጹን መቐመጢ ኣቐምጠለይ ከም ምባል እዩ ክቕይሮ ይክእልኒ ኦር ከባዝሖ ይክእልኒ እንታይ ይበሃሉ እዚኣቶም ሴንትራላይዝድ ይበሃሉ እሙናት ዝገብሮም ነዚኣቶም እንታይ እዩ ብዙሕ ግዜ ንጀንበርቲ ቀለልቲ እዮም ንኽትገዝእ ቀሊል እዩ ምስ ባንክኻ ተተሓሕዞም ቀሊል እዩ ባት ሙሉእ ብምሉእ ኣታዊ እንተሃሊካ ወይ ከዓ ኖርማል ኣብዚ ናትና ማሕበረሰብ ከዓ ዝምህርዎም እዚኣቶም እዮም ኣብዚኣቶም ገበርካ ትገዝእ ኣሜሪካ ተቐምጥ እዩ ኣብዚኣቶም ናትካ ገንዘብ ተቐምጥ ተሊኻ ሓደ ሙሉእ ብሉእ ዋንነት የብልካን ካብቲ ናይ ባንኪ ሲስተም ኣይተላቐቕካን ዘለኻ ክልተ ዝኾነ ድንገታዊ ዝኾነ ናይ ሃፍቲ ናትካ ጌይን ምግባር ወይ ከዓ ምውሳኽ ታክሲ ከኽፍለካ ይኽእል እዩ ንሕጂ ከኽፍለካ ይኽእል እዩ ሕጂ እንተ ኣብቲ ናይ ሃገር ናትኩም ሃገር ዘይተኣታተወ ሲስተም እንተኮይኑ እዚ ከዓ ኣብ መጻኢ ከኽፍለኩም ይኽእል እዩ ሶ ኣታዊ ናትካ ወይ ከዓ ዘለካ ሃፍቲ ሪፖርት ትገብር ኣለካ ሪፖርት ተዘይገርካ ሓጊ ጥሒስካ ኢኻ ትበሃል ኣብዞም ሴንትራላይዝድ ዝበሃል ዋሌት ማለት እዩ ግን ሕማቃት እዮም ይብል ኣለዎን ንጀንበርቲ ትሕቲ 30,000 60,000 እንተ ተቐምጥ ተሃሊኻ ሴንትራላይዝድ ዋሌት ብዙሕ ሰብ ዝጥቀም ማለት እዩ ወላ 60,000 ክሳብ ኣብኡ ክበፅሕ ዝኽእል ገንዘብ ዳ እምበር 30,000 ኢንቨስት ጌርካ 100,000 ክበፅሕ ክእል እዩ 70,000 ክበፅሕ ክእል እዩ ሶ ያ ኦፍ ኮርስ ተመራፂ እዩ the best ኣይኮንኩን ዝብል ዘለኹ ግን ውሑድ ተኮይኑ ኣትሊስት 1,000 ኢንቨስት ጌርካ 60,000 ንኸይበፅሕ ደፍርሕ ብልካ 60,000 በፅሕ $1,000 ናትካ ታክስ ተኸፈልካ ኣሎ it's fair but ልዕሊኡ ዝኸይድ እንተኮይኑ ግን ፕሮፌሽናሊ ክትፈልጦም ዘለካ ነገራት ኣለዉ ገለ ካብኣቶም ከዓ ዲሰንትራላይዝድ ዝበሃሉ ዋሌት እዮም ዲሰንትራላይዝድ ዝበሃሉ ዋሌት ከዓ ኣለዉ እዮም ኣብዚ ንሪኦ ዘለና ከዓ እንታይ እዩ ዲሰንትራላይዝድ ዋሌት እዩ ዲሰንትራላይዝድ ዝበሃሉ ዋሌት እንታይ እዮም ነቲ ስነ ሓሳብ ናይ ቢትኮይን ዝበልክኹም ናይ መጀመርያ ስነ ሓሳብ ንዝኾነ መንግስቲ ይኹን መንግስታዊ ትካላት ይኹኑ ኦር ባንክታት ይኹኑ ተኣዛዝነት ኣይንቕበል ኢና ዝብል ዓይነት ስነ ሓሳብ ዝኽተሉ ከዓ ኣለዉ ንሳቶም ከዓ እንታይ ይበሃሉ ዲሰንትራላይዝድ ይበሃሉ ገንዘብ እምነት እዩ ሰው ደቂ ሰባት ኣሚኖም ትራንስፈር ክሳብ ዝተጋባበሩ ንምንታይ ናይ መንግስቲ ምእትእታው የድሊ ናይ ባንኪ ምእትእታው የድሊ ኢሎም ዝኣምኑ ዓይነት ዋሌትስ እዮም ወይ ከዓ ፖርቶፊሎታት ወይ መቐመጢ ገንዘብ እዮም ገለ ካብኣቶም ትራስት ዋሌት ሜታማስክ ዝበሃሉ ብዙሓት
زوم سرقت زبالو كاميرات قال تقملوا عينت منقد سلا زغون زياتهم انا ايمرصوم because at the end of the day as my family مالتنا عخاتكم دمخركم كمتي انا وحس دسمعني نجر ايو this is not financial advice but of course تي وحس زبال نجر نغريكم يا بزي فيديو نفتن زلغو but this video كله it's not financial advice it's only for educational purpose okay حجي زياتهم اب انترنت يوم ناتكا phrases زبالو وكات ناتكا password or ناتكا ناي recovery phrases زبالو لو قطر نايت جنزب ناتكا وكا password ديسك تبلوهم تقول يوم بعد بحافشاتي لمود زغون ناي انجلش قال فريس يزبل ناتكا فريسكا زغون سب شركة تقبرو يبلكان فريس ناتكا recovery phrase ناتكا password ناي cryptocurrency شركة تقبرو يبلكان جن ملو بملو كنترول على كايو نزنات كا باسورد نات كا فريز بعد خا كساب زياب كايو وي كا موبايل كاديوم كا سكرين شات نات كاديوم كساب زيرو خبو ملو بملو وحسنت على كايو جن ازياتهم كم زبالكم اب انترنت لزقمطو كاب زياتهم دحشو علويم ولا كوت سنا حساب ناي زياتهم وصبق انت هونه كاب زياتهم بزحش ملكعو كاب انترنت وصاي زخونه بانكينج سيستم اور ناي قطبا سيستم كا زريكم كونيم جنسو انت يزبحال زي اتوم نحدق زي ترانسفير مقبري مقبلي ومحلفي طريقهم تتقبلهم بات نيكست زريكم هارد واليتس يوم كولد واليتس تبعيلهم زوع يوم هارد واليتس تبعيلهم زوع يوم what is hard wallets اوكي بزو حسب ليجر يرتكم ليجر انفورميشن الو بات بحفشا هارد واليتس انت يوم كجلس لكم جي هارد واليتس اتسنا حساب كم زلو ناي بيتكوين سنا حساب يوم فلوس قبل ديسنترلايزد يوم زغونه يخون أكل access يبلون even internet ون access يبلون أبسي زغونه سب ولا internet mostly سرقتي هكرات كون يخلي يوم مستفل عليه نجارات internet يمدتكم but زي hardware زبلكم زلوا كاب internet وزايو هافتناتكا كاب internet وزايو جنزبناتكا تقومتو still أب كمبيوترات نايزة عالم يزنك أساقس أب انترنت ابيناي انترنت ابيناي كمبيوتر نايزة عالم كم زقمت ايفلتني جن تا ألفي ابيت كايزلا اب زغونه غزياتيخا ገንዘብ ካ ትራንስፈር ትገብር ትኽእል ኢኻ ትጥቀመሉ ትኽእል ኢኻ ኤኒ ታይም ማለት ሃርድዌር ሕጂ ብፍላይ ከዓ ንክሪፕቶከረንሲ ኢንቨስተራት ሃርድዌር ኣገዳሲ እዩ ኣገዳሲ ዝኾነሉ ምኽንያት እንታይ እዩ ኢልኩምኒ ለሰይ ናይ 10000 ክሪፕቶከረንሲ ገዚእኻ ኣለኻ ናይ 10000 ክሪፕቶከረንሲ ገዚእኻ እንተ ደኣ 70000 ተኮይኑ 70000 ናትካ ኣብ ዘድልየካ ገዛ ዲኻ ክትገዝእ ደሊኻ ኣታዊ ዲኻ ደሊኻ ድሕሪኡ ናብ ባንክ ናትካ ክትእትዎ ከለኻ ታክሲ ክትከፍል ብፍቓድካ እዩ ترى التاكسي أبني أبكال حجر كده تاكسي خفل أو بحال تلك خا سنات كفقاديو ترايت سيستم يهرد كازلو مالتي سو نزياتهم زبولو نكرت قبل حجي كاب إنترنت يكون كاب زخون أكلات تتقعتي سلازي يكون يوم مالتي حجي كاب زقت إلنا زريكم كليو كمين عن جز زلنا زبليو أنا ون زجاج كونيو سو نابت ويب سايت أي تريزر 7 زبحالو كوستوك مي جانا زي أتوم يدك كم بزح جزء زوم تريقوم زلهم ويب سايت tracer.io زبال يرتكب and كم تري وزلهم كا tracer CF7 زبال the latest زبال and كاب even كاب quantum computer ون protected زخونة إيو زبال عينة hardware بينا هنتكب مالتي hardware wallet هنتكب مالتي so best أبزناتهم product بالتأتيهم كم تري وزلهم سفر عليه لي tracer CF7 علو تي زبالة زباليو CF5 علو يو CF3 علو ناي بيتكوين تراي شيفت تقبرلو علو كالوت ون علو old زغونو which is ناي قدم زغونو مالتي سفرالي تلوس علو ولا تشارجر كتقبرو خلق عنو بعلو متان سكام نخيط خون وايرلس تشارجر علو كم تريو زلغم a lot of things كابز خدقز تخليها كابزهم ويب سايت ابزي تحت ناي فيديو اللينك كتفولك مي اب ديسكريبشن بوقتاتو تقوليهم كا تريزر نتبي ايو لكم كتاتو لو كابزي تزيكوين ابزا ويب سايت زي تزيكوين كاب كال كتغوزي يبلكم مالتي سو دن كم تريو زلغم نزي مسل حجي انا نزا تريزر سيف 7 يخغزا سو بيرو 349 نبلن له دن كجزاي كليك قبراي ناب كارت ناتي أتيل كارلو بلانلو كم تريو زلهم نزي مثل كلتا 249 يخا تكفل نيزرلاند جيو دليفر كن قبل الكادر اللي خازن لا اور كنمص حال كادر اللي خازن لا اليوم لو which is yes اللي ما له قال ددلي كانغر انت يالو بلنلو سو زياتهم قدم حجي غزي اسل زفلت لوني يوم تريزر سيف 7 or كالوت زي وايرلس تشارجر ونالني نسخاتكم نورمالي اد كتقبرو تخليكم مقمطي ناي فيزناتكم كالوت نغرات على ويب مالتي
Okay, so donate to Trader Academy ብለና ኣሎ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም Academy donation ናብ ናቶም charity እንተ donate ተጌርካ ከዓ non-profit initiative supporting Bitcoin education in the global south. So it's just ብዛዕባ ቢትኮይን ትምህርቲ ንዝምህሩ ኣብዚ ዓለም ዘለዉ ሳፖርት ግበር እዩ ዝብል ዘሎ I'm not gonna do that ንሕጂ ኣይክገብሮን እየን ባት ቅድሚ ሕጂ ናይ ቆልዑ ናይ ኣብ ውግእ ዘለዉ ሓግዝ ኢሎም ናይ 5 ዩሮ ሓጊዘ ነይረ ማለት ግዴታ ይኮንኩም ክትሓግዙ ንስኻትኩም I feel it is personally ደስ ስለ ዝብለኒ so ሕጂ ካልእ ንብረት ክውስኾ ዝደሊ ካብ ዘየብለይን እዩ ሕጂ ናብ ፔመንት ክንከይድ ኢና so payment ክትፍጽሙ ከለኹም ተደልዮም ብካርድ ክትፍጽሙ ትኽእሉ ኢኹም ተደልይኹም ብክሪፕቶ ከረንሲ ክትፍጽሙ ትኽእሉ ኢኹም ሕጂ ፔመንት ክፍጽም እየ ኣነ okay so guys ኣብ መወዳእታ ብሓደ ኮይና ገዚእና ኣለና ኣብ ላዕሊ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ካርድ ናትና MPT ኣሎ and plus ቅድም ኣቢለ ብናይ ፔይፓል ከፊለ ኣለኹ ብናተይ ካርድ ገይረ and automatically ናብ ኔዘርላንድ so next ቪድዮ ናትና ዝገልጸልኩም ክኸውን እዩ እቲ the safest ገንዘብካ ንኽተቐምጠሉ እቲ ውሑስ ዝበሃል ናይ ክሪፕቶ ከረንሲ ዋሌት ከፋፍትኡ ኣጠቓቕምኡ ምስ ናትኩም ኮምፒውተር ከመይ ተተሓሕዝዎ ከመይ ጌርኩም ኢኹም ናትኩም ክሪፕቶ ከረንሲ ወይ ከዓ ናትኩም ፕሮፊት ከም ትሬደራትኩም ክትሪእዎ ኣለኹም ማለት እዩ ከም ኢንቨስተራትኩም ክትሪእዎ ኣለኹም ናትኩም ኢንቨስትመንት ከመይ ጌርኩም ኢኹም ኣብ ውሑስ ኣብዚ ዓለም ካብቶም ደ ቤስት ዝበሃሉ ገንዘብናትካ ክትቐምጠሎም ትኽእል ሃርድዌር ዋሌት እዮም ኣነ ንዝሓለፈ 3 ዓመት ክጥቀመሉ ዝፀናሕ ሃርድዌር ዋሌት እዩ ሎሚ ከዓ ተወሳኺ ሃርድዌር ዋሌት ገዚእ ኣለኹ ሎሚ ግን ንዓኻትኩም ከመይ ትጥቀመሉ ንምርኣይ እዩ ማለት እዩ ዝያዳ ብዛዕባ ክሪፕቶ ከረንሲ እንታይ ማለት ምዃኑ ሃርድዌር እንታይ ማለት ምዃኑ ኣድቫንቴጅ ናቱ ጠቕሚ ናቱ እንተ ደኣ መብረይ ተደልይኹም ኣብዛ ትሪእዋ ዘለኹም ሚሊቶቶ ዩቲብ ቻነል ናትና ቪድዮ ከድኩም ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሎሚ ግን ኣከፋፍታ ናይዚ ብሓፂሩ ጥራይ ክትንሪኦ ኢና ማለት እዩ መጀመርያ ብሓደ ኮይና ክንከፍቶ ኢና ሶ ከፊትና ኣለና ማለት እዩ ስለዚ መጀመርያ እዚ ክንኣልዮ ኢና ቀፂልና ናትና እዚኣ እያ እዛ ትሪእዋ ዘለኹም ትሬዘር ሴፍ 7 እያ ማለት እዩ እዚኣ እውን ብጣዕሚ ሴፈስ ዝበሃል መልክዕ እያ ሴፍ ኮይና መፅያ ዘላ ስለዚ መጀመርያ ብሓደ ኮይና ክንከፍታ ኢና እዚኣ እውን so ኣብ ውሽጢ ከም ትሪእዎ ዘለኹም ሓንቲ ቻርጀር ፕላስ እዚኣ ፀኒሓትንላ ከም ትሪእዋ ዘለኹም she's hardware wallet and እዚኣ ከዓ ታናታ ፓስወርድ እያ ከመይ ትጥቀምሉ ዝገልፀልኩም ክኸውን ኦኬይ እተን ደልያና መሳርሒ ሕጂ እዚኣተን እየን እዚኣ ቻርጀር ናታ እያ እዚኣ ቻርጅ ክንገብራ ኮይና ክንከፍታ ኢና ከም ትሪእዋ ዘለኹም so ኣብ ዝኾነ ግዜ እንተ ቻርጅ ተወዲኣ ቻርጅ ክንገብራ ኮይና እዚኣ በዚኣ ጌርና ቻርጅ ክንገብራ ንኽእልና ከም ትሪእዋ ዘለኹም እዚኣ ተዓፅያ ክትፀናሓኩም ክትኽእል ኣለዋ دخونه ቅድሚ ሕጂ ጠዊቓ ከም ዘይትፈልጥ ኦር ካልኦት ሰባት ተጠቂሞምላ ከም ዘይፈልጡ እንተ ደኣ ክንረጋግፅ ተኮይና እዚኣ ተዓፅያ ክትፀናሓኩም ትኽእል ኣለዋ ናተይ ተዓፅያ ኣላ ትሪእዋ ዘለኹም ተንከኸፍታት ኮይነ እዩ تعطي صنعكم الله ان كلا او صنعنا زين ورات زياتن زين دوكيومنت زياتن ازينا قدستيم بتنقاقات كتحزونا لكم دحر كنريانينا اي مجمريا اتناتو ممرحيو كم تريوا زلهم كم يركا اخا تقملو زلكا زبل زريو وشي زا قداسي ان كلا قصيلا نرياها زياتن تن اقدستين تريزر سيف 7 كبخم كلو which is account توتولهم اسرع ووردس ويكا اناونس زونه زي تفلت قالات كبخم يوم دن تصحفون حدا سب انت حك جبركم تخينو ويكا ناتكم باسورد رغبة تخينو حانتي باسورد زي اتراي ايكونن زخفت زي باسورد زي اتراي ايكونن نزل عبزلو عسرا باسورد كفلتن بالزغالي اذا خا ايفن بكوانتم كومبيوتينغ نبعلو ويكا بكوانتم كمبيوتر مالتي ودك سبات عبزلع على ناي كمبيوتر ጥርዝ ተበፂሖም ከማን ክፈልጥዎ ዝኽእሉ ተኽእሎታት ናቱ ብጣዕሚ ትሑት ማለት እዩ ታሕቲ 0% ክትብሎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሶ ኣብዚ ሕጂ እዋን which is ኣብ ስልጣነ ደቂ ሰባት እቲ ውሑስ ዝበሃል ናትካ ክሪፕቶከረንሲ ተቐምጠሉ ትኽእል ማለት እዩ ሶ እዚኣ ብስእሊ ከተልዕልዎ የብልኩምን ዝኾነ እቲ ኣብዚ ትፅሕፍዎ ብስእሊ ከተልዕልዎ የብልኩም ወይ ናብ ካልእ ሰብ ክሰድዎ የብልኩም ናብ ኢንተርነት ከተራኽብዎ የብልኩም ምክንያቱ ሃርድ ዋሌት ማለት is ኦፍላይን እዩ ኦፍላይን ክብለኩም ከለኹ ምዝኾነ ኢንተርነት ምዝኾነ ባንክ ምዝኾነ ነገር ምትሓዝ ዘይብሉ ገንዘብ ሴፍ ትገብረሉ which is مقمتي بورتفوليو مالتي سو هميت تكملوا حدا بحدا خريكم زي الله كال توساخ ونزيات صنحنايا ابزي كتريو زلون كال توساخيا تماساليا منالبات كم باك اب يمرسدلنا which is كم توساخيو كال انفورميشن على نابزي and finally تا انا زفتوا ناي تريدر 7 ستيكر علواني سو هجي كم تريدرات مالتيو or كم انفسترات مالتيو بزياتن ازينا قدستين سلازي زين كدليانا ايان قال استرفقن جيتات تي كارتون اب صبو رمضينا لان زياها تشارجر كن قبراينا مالتيو قدمي كن انت راه كتخفتوا تدليهم ابزي هم تريوا زلهم زي ابزيات لا ركت مالتيو ان طويكم سكفتكما دن اوتوماتيكالي
كمزي زبلك مصاكم يو which is بناتكم تليفون ويكا بناتكم كمبيوتر سكان جبرني يات بلزلا then once scan مس جبركما then اتي بروسيس كجمبريو اتن نايزي ان قصري which is نايزي اتن ابزيك تصحفو زلكم باسورد ناتكم فريسس زبال تي اوفيشال سمناتو فريسس ناتكم زبكم كوني مالتي سو نحجي زيات مسل اب سكرين وشيدها خمي تقملو زريكم كوني مالتي اوكي سو حجي اتا ابليكيشن ابناتكم لابتوب كون خلي ابناتكم موبايل مسكفتكم ما نورمالي مستا ديفايس ناتنا مستا تريزر سيف 7 كان الرغبات هنا اور تريزر سيف 5 ممكن تكم تقولهم نرغبات وينا سو ابزيا ايكون كنتو علينا which is ابز خبابزي كونكت زبل ويكا جيت ستارت زبل انا حكمي مالتيو سو انت كنقبرينا حاجي بزينا ابز خبابزي كناتينا ان اتينا خا كونكت تريزر كنبلاينا كونكت تريزر كنبلاينا سو كونكت تريزر مسبلنا بزونه تشارجر مقبار عدلناني تريزر سيف 7 ببلوتوث سرح just مصبايت راي سو سكان يقبرالو اب طقا ناتو ابز طقا كمبيوتر ناتي يركب تريزر سيف 7 يركبالو سو وانس مسرخبت ابزي قطرخ مصني مالتي اوكي سو اجي كبدري وزلهم تريزر سيف 7 زبحال ازيا عينت ديفايس يا اب طقا الا بلنلو سو سلازي كتوغا كونيكت بلاي مالتي كونيكت تولكو امز بلنلا اوكي سو هجي مش مساتني نحريو كونيكت لي الله كونيكت ابزهم تريزلهم كونيكت بلنلا سو هجي سيلكت خنبلاينا مالتي سو select خبرات وين let's say ابزي كليك خبرايه so set up my tracer تبلنلا then set up خبرالني ስለዚህ حجي حدش ناسيت كنقبر so set up خبرالني بزيا انقصيلنا انستال فريمورك بلنالو تي ستورج يكون ولا تناتو انستال فريمورك زبال اوبريت نخغبر نتي سوفتوير بلاس نتي بلوكتشين ناتكا ميرور ناي بلوكتشين ناتكا اماونت ميرور نخغبر زحكزو عين سيستم نزي سو انستال فريمورك نبلاينا سو كاب حادك ساب ميتك ساب زمله صبينا سو يا البوس كتريو زلهم 50% بزينا لا اوروب غزي وسد خليو حال دقيقه تدق زغون سو مصبايو كاب زوز الى حاجتاين هنغبر create secure connection كنبلاينا بعد كونكت نقبرات وينا ግን ابزي فيديو جيرلكم زلخو ناي كاميرا زلا ابو نتاهاتلكم مالتي سو حجي تاع نبلاينا كونكت هير نبلاينا دل ابناتكم زي امس مصتكم ابناتكم ابتا تريزر ابتا هارد واليت مالتي ابزي ذات ريوا زلخو مالتي ابزي ها كونفيرم كتقبرات دل خات بلن لا دن كونفيرم كبلالن مال دحري حجي نو حسنتناتي اي كريوكم ني بعد دحريو كود كبرناي شدشت قصري كود كبرناي دن تن كود كنتونا لنا مالتي which ابزي اناتي ابزي زبن زلو ابزي هبنلو مالتي so then كتولاي حجي غانت يبللو let's check your device نالكا device زخونه فيروس كيلو زخونه حركات كيلو تشيك نقبلاينا بلالو then start نبلاينا here يا start نبلاينا مالتي so حجي مس كمبيوتر كونيكت نقبرالنا زي قبلنلو so ابزي اتاي كبلاي አለው ክብላ ቀላልን ማለት ያ ይፈቀድ ክብላልን ማለት ይብዚያ ኦኬ ክብላ ይብዚያ አለው ክብላ እጂ ዋንስ ኮኔክት መስገበርና ቸገረማ ዝሆን ቅድም ሕጂ ሰባት ተጠቂሞም ላ ዲፎልት ኮይኮን ነዚያ ማለት እዩ then once ኩል ነገር ኮምፕሊት መስኮነ ናትካ ትሬዘር በትክክል ይዘሎ ጂኒየን ይዘሎ ብለንሎ so አብዚያ ኮንቲኒው ንብላይና ማለት እዩ ሕጂ አብዚያ ልብክ ትገብሩላት ዘለኩም ነዚያ ዲቫይስ ያ ገዚ ኸያዘለ ኻሲ ቅድም ሕጂ ዝነበረት ናትካ ሪካቨር ዋሌት ንኽትገብር ያ ሀድ ዝጠፈአትካ ዋሌት ንኽተምልስ ዲኻ ويس حداس إخا دليل قبل له so أنا هجي حدش account create new account يخبلا مليات زيت أفايكم كن زملو زلو حدش account ميقرنا نشرح يزاريكم زلو so أبزي يكتو غازلين مالتي داريو أبزي قبدريو زلو مجي single share back up ديخا تدلي ويس double بلنلو كلتا which is زي أتن ديخا كلتا عندها تكملت تدلي ويس حانتا أخذ كايز بلنزلو so أنا حانتي كبلاي لازم حانتي كنحل فيها بأسرع وردش نبعلو أسرع وردش مالت أسرع باسورد غيركم حسابومو نحن تليفوناتكم حانتي باسورد ويكا حانتي وورد باسورد مس جبرنا لا تليفون باسورد على وانا بلا مالتي أسرع أنت لا تجير كلاك خون زخيل أبقى متكتوتو اليوم تي تنكار نايتي باسورد ويكا تي حيالنت نايتي باسورد مالتي so نزياتن حجي تيك جبرني بلنا دلوا بحسر بيلا زقل تقولكم كوني تاي مالت مخان زق قداميتي انت دا بتناتي اسرع ووردس غيره ويكا بتناتي باك اب بريسس غيره بزينا بياد صحفه اسرع قالات غيره نتاناتي اكاونت تطفيا كخفتا يخلي تترديكا رايت كبري زبلن زلو زي اخا نزي اب زي انصحفن قطري ويكا تن قالات مالتيو سئلي الى ناب كالسب
ኣይልእኽን ወይ ከዓ ክትልእኽ የብልካ እንተ ተረዲእካ ትግበራ ይትበሎ እዚኣ ኻ መጨረሻ ኻ ናተይ ነተን ቁፅሪ ነተን 10 ቃላት ናብ ዝኾነ ሰብ ሼር ከም ዘይብለን ኣብ ውሑስ ቦታ ከም ዘቐምጠን ይፈልጥ ወይ ከዓ ትርዲት ኣለኒ ዝብል ዘሎ ስለዚኣተን ራይት ክትገብርዎን ኣለኩም ቲክ ክትገብርዎን ኣለኩም ራይት ምስ ገበርናየን ኣብ ናትካ ኣብዚኣ ናትና ስክሪን ክትቕፅል ፍቓደኛ ትኾንካ ኮንቲኑ በላ ብለን ኣሎ ዘን ኮንቲኑ ክብላ ኣለኒ ማለት እዩ ሕጂ ዋሌት ክሪኤትድ ብለን ኣሎ ዋሌት ፈጢርና ኣለና ግን እቲ ፓስወርድ ክሳብ ሕጂ ሃቡን ዘለው ሶ ኣብዚኣ ናተይ ኣብዚኣ ዲቫይስ ያ ኮንቲኑ ክብላ ክላለኒ ሶ ነዛ ሓዳስ ዋሌት ናትካ ባክ ኣፕ ክበራ ብሉን ኣሎ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ባክ ኣፕ ክገብራ ኣለኒ ስለዚ ኮንቲኑ ክብላ እዩ ሶ ዝተፈላለዩ ቃላት እዩ ዘሎ ስለዚ ብቅድመ ተኸተል ካብ ቁፅሪ 1 ክሳብ 10 ኣብዚኣ ፀሓፋ እዮም ዝብሉን ዘሎ ማለት እዩ ደን ኮንቲኑ ክብላ እዩ ስለዚ ሕጂ ኣብ ናትኩም ትሬዘር 7 ኮንቲኑ እንዳበልኩም እዮም ክትቕፅሉ ዘለኩም ማለት እዩ ፋይናል ሕጂ እቶም ቃላት ሂቦም ኣለዉ ነቶም ቃላት ከዓ ብቅድመ ተኸተል ካብ ላዕሊ ንታሕቲ ፅሓፎም ኣለዉ ሶ ክትፅሕፉ ከለኹም ስፔሊንግ ከይትጋገዩ ብጣዕሚ ፅፉፍ ጌርኩም ትፅሕፍዎም ኣለኩም ኩሉ ግዜ ቃላት ክትፅሕፉ ከለኹም ብንእሽተይ እዮም ተፃሒፎም ዘለዉ ብስሞል ሌተር ማለት እዩ ሶ ክትፅሕፍዎም ኣለኩም ሓደ ብሓደ 20 ቃላት ክበኩም እዮም ኦኬ ሶ ሕጂ ሓደ ብሓደ ንታሕቲ እንዳውረድኩም እተን 10 ቃላት ፅሒፈን ኣለዉ ፋይናሊ ወዲና ኣለና ማለት እዩ ድሕሪታ ክትገብር ኣለካ ፒን ሸት ክንገብር ኣለና ነዚኣ ከዓ ፒን ተድልየና እያ 4 ቁፅሪ ነድልያኻ ብዙሕ ግዜ እዚኣተን እዘን ኣብዚ ፅሒፍና ዘለና ቁፅሪ ክሪአኩም ኣይክእልን ሕጂ እዘን ኣብ ዘለዋ ፅሒፍና ዘለና ቃላት እንተ እዚኣ ተጠፊኣ ተድልየና እዚኣ ብምልእታ ተጠፊኣ በዚአን ኣብዚኣ ዘለዋ ቃላት ጌርና ክንከፍተን ንኽእል ኢና እዚ ብተዘዋዋሪ ማለት እንታይ ማለት እዩ ነዚአን ኣብዚኣ ዘለዋ ቃላት ዝሓዘ ሰብ ሓዳስ ከምዚኣ ገዚኡ ነቲ ናትካ ገንዘብ ክረኽቦ ይኽእል እዩ ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ቦታ ማለት እዩ ነዚኣ ንክትከፍት ግን ኣየድልያኻን ሶ ነዚኣ ኣበይና ፓስወርድ ሸት ክንገብረላ ኢና ማለት እዩ ሶ ሕጂ ኩል ነገር ሬዲ ኮይኑሉ ብለና ኣሎ ሶ ገንዘብ ክንእቱ ተኮይና ክንሪኦ ኢና ስታርት ዩዚንግ ዩር ዋሌት ክንብላ ኢና ኣብዚኣ ክሊክ ክንገብራ ኢና ማለት እዩ ድሕሪ እንታይ ዓይነት ኔትወርክ እንታይ ዓይነት ክሪፕቶ ኢኻ ክትቀበል ትደሊ ብለና ኣሎ ኖርማሊ ኣብዚ ትሪእዎም ዘለኹም ኔትወርክ እዮም እንተ ደኣ ናይ ቢትኮይን ተልናዮ ናይ ቢትኮይን ኔትወርክ ዝኾኑ ኩሎም ዓይነት ኮይናት ክቕበል ይኽእል እዩ ኢቴሪየም ተልናዮ ናይ ኢቴሪየም ዝኾኑ ቶኮንስ which is ከም በዓል USDT ERC20 USDC ERC20 ዝኣመሰሉ ከዓ ክቕበለና ይኽእል እዩ ማለት እዩ and Polygon ካልኦት ኣነ ኖርማሊ ኩሉ ኦፕን ክገብረ እየ ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ኩሉ ስለንጥቀም ማለት እዩ ሶ then ኦፕን ክገብረ እየ ብስኻትኩም እውን ኦፕን ክትገብሩ ትኽእሉ ኢኹም XRP ኩሉ ግዜ ክሰዱ ከለኹም ሕጂ ጥራይ እቲ ኔትወርክ ተመሳሳሊ ክትጥቀሙ ትኽእለኩም ሶላና ኣልሞስት መብዛሕትኦም ኣለዉ እዮም እቶም ክሪፕቶታት ድኾነ ዝጎደሎም ነገር እውን ኣይክእሉን እዩ ሜቢ ገለገለ ብጣዕሚ ኦፊሻል ዘይኮኑ ወይከዓ ዘይፍለጡ ዓይነት ክሪፕቶ ከረንሲ ዘይክቕበለኩም ይኽእል እዩ ሶ መጀመርያ ቼክ ምግባር ከም ዘሎ ቼክ ምግባር ኣገዳሲ እዩ ማለት እዩ ሶ ኮንፊርም ሰበልና ሕጂ ኣብ ናትካ ትሬዘር which is ብኻልእ ኣዘራርባ ኣብዚኣ ማለት እዩ ፓስወርድ እትበልና ብሎ ኣለዉ ፓስወርድ ምስ እተኸለዎም ከም ትሪእዎ ዘለዎም ሕጂ በዚ መልክዑ ኩል ነገር ሴት ኣፕ ኮይኑሎ ብሎ ኣለዉ ሶ ድኾነ ዓይነት ክሪፕቶ ከረንሲ ሕጂ ካብዚኣቶም ክቕበል ይኽእል እየ ማለት እዩ ክቕበል ይኽእል እየ ክሰድድ ይኽእል እየ ለሰይ ንኣብነት እንተ ደኣ ዚካሽ ክቕበል ተደልየ ዚካሽ ክሊክ ክገብር እየ ሶ ክሊክ ምስ ገበርኩ ሕጂ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ላዕሊ ማለት እዩ ረሲቭ ኤንድ ሰንድ ብላ ኣሎ ረሲቭ ኤንድ ሰንድ ክንብሎ ንኽእልና እዚ እውን ክንጥቀም ንኽእል ኢና በት ረሲቭ ኤንድ ሰንድ ኢና ክንብላ ማለት እዩ ንሕና ሕጂ ክንቅበል እንተኮይና ረሲቭ ክንብላ ኢና መጀመርያ ገንዘብ ክትቕበል ስለዘለካ ማለት እዩ ካብ ሰንትራላይዝድ ናትኩም ካብ ብባንክ ዝገዛእኹሞ ክሪፕቶ ከረንሲ ክኸውን ይኽእል እዩ ናይ ትሬዲንግ ክኸውን ይኽእል እዩ ኦር ቢትኮይን ተሃሊኩም ኢቴሪየም ተሃሊኩም ናብዚ ከተምፅኡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ውሑስ እዩ ልዕሊ ኩሉ ውሑስ ዝገብሮ ከዓ ቅድም ኣቢላ ከም ዝገለፅኩልኩም እዩ ማለት እዩ ደን ረሲቭ ምስ በልኩም ኣድረስ ክበኩም እዩ በቲ ኣድረስ ናትኩም ጌርኩም ኮፒ ጌርካ ነቲ ኣድረስ ምቕባል እዩ ማለት እዩ እቲ ኔትወርክ ኢቴሪየም ተኮይኑ ኢቴሪየም XRP ኔትወርክ ተኮይኑ XRP ተደኣ ናይ ሶላና ተኮይኑ ሶላና ዶች ቢትኮይን ተመሳሳሊ ክትጥቀሙ ትኽእለኩም ጥራይ ማለት እዩ ሓገዝ ተድልይኩም ኩሉ ግዜ በዚ ኣብ ታሕቲ ዘሎ ቴሌፎን ከም ትሪእዎ ዘለኹም ናትና ሴልስ ማናጀራት ኮንታክት ክትገብርዎም ትኽእሉ ኢኹም ክትረኸቡን ትኽእሉ ኢኹም እንተ ደኣ ኣገዳሲ ኮይኑ ከዓ ሓገዝ ክንገብረልኩም ክንፍትን ኢና ማለት እዩ ብዝተኻልና መጠን እንተ ደኣ ሓገዝ ተደልይኹም ወይ ኣብ ኮመንት ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም ኦር ብቪድዮ መልክዕ ሓግዘኩም እየ ወይ ብውሽጢ እንተ ደኣ ዘፅሕፍኩም ለይ ከዓ ዝተፈላለየ ሓገዝ ክንገብረልኩም ክንፍትን ኢና ማለት እዩ ብሓፈሻ ናትና ሴልስ ማናጀራት ኮንታክት ዝገብርኹም ዘዘራርብኹም ክኸውን እዩ ማለት እዩ እቲ ዕላማ ናትና بعبيو تسنترلايزد تي بحلاوي زبال ناي بانك سيستم ناي قطبا سيستم ات زمناوي زبال حدش جنريشن حدش سيستم حدش منسيات حدش ولدو حدش سيستم ادابت زغبرو استقبلوا سبات هافتي زهانصلو زلو سيستمن إنا هندرس أنا هعملتيو so أموداتا everybody نقولاتكم congratulations كحقوسكم زي ቀዳማይ ደረጃ ብዓወት ፈፂምኩም ኣለኹም ኣብ ዩቲዩብ ክዝርጋዕ ኣልኩም ኣይክእልን ቀፃለ ማለት እዩ ሶ
أبدا تريوا زلوا خنا تيليجرام channel ناتنا مجمرة join كتجبريهم أب تيليجرام تراي تزرق لكم كوني أب تيليجرام information كزرق لكم إيه دمبوشتي تزعفكم لي forward تجبر لكم كوني مالتي the reason for my security كل نجار بقلصي كم يقولكم ترانسفير تجبروا حبناتكم والت ويون ترامت أبزا فيديو زيا أبي تيب أتيهم تريهم على مصنف كابي كلتشين 400 سبات تريهم على أبزا فيديو تريهم ما تشيك بروايهم أبون كذا information زرقي حسر زلهم congratulation دقيمة تي زدل النقاحات كلمة وفري مجمعكم حسكم لهم كل جزء كزارو كزفتو إذا كل نجار زريكم زلهم نتمرتاوي مخنيات رأيو and دمس تسمعهم أب trade أتيسلت أنا عقيم I'm gonna make like 2000 كنت شحزهم سرح تيرمسل here we are I'm تريوز لهم أب trade أتي لغو بزا trade زياو ناتي استبلوس almost سنكيفاتني لحر لو موريدانيرا I'm so happy yeah نزي مسل مالتي guys استعرف التليجرام زرقا حلقم كوني تليجرام ناتنا جوين كبرو سلام كتالكم أبسجن أيابسون اكزيهم زمتر تقامي حبري تعرفكم كتكونوا مالتي thank you أنا